پاکستان کی دا چا راج دے؟ دا ظالم راج دے. ظالم سڑی مرستم ڈیر ادا دا ظالمان و سپورٹرانم ڈیر زیادتی دا غمت دا حانم ڈیر زیادتی دا معاونینم ڈیر زیادتی. غرق چکم دے غریب دے دا غریب سوک تپوس کون کے نشترے غریب سڑے بم دا قشانتا سوے گرزی او دا شان ارمانی بگرزی دا و سوک سوک تاون نکی نن دا کنجر و خلکو دا غی تاون پا دی ملکشترے. تاسو مخ کو رزی کی واری دل پا مینار پاکستان کی یو زنانا یو زنانا چی اغی خلق را غوختلے دے خپل یاران را غوختلی دی پا ٹک ٹاک پانی دا خلکو سر تعلقات جوڑ کری دی دا گناہ چا تنخ کا رکی گی اغا خلق را ولی مینار پاکستان تا چی رازی زما کمپینز دی رازی حال تا با ویڈیو جوڑو او بیا خلکو تا چی دا دعوت ورکی و بیزتی کئی ٹول خلق میڈیا پا سر بانجر آلی ارزی اتیشوے دے ظلم شے منگمی او چیزی اتیشوے خویوازی اغا خلق تارگٹ کول دا جائز دری او دا سی ندی چی کم خلکو دا ظلم کڑے دے او دا بیزتی کڑے دا جنیم تارگٹ کئی دام تارگٹ کئی ستاکار سر چی تراوتلے شریعت خطات ہوئی وقرن فی بیوتی کننا پخپل کور کی اسے گئی وقل للمومنات یغضضن من ابصارهن زنانو تو یخپل نظر کتا کئی زنانو تو یؤتین علیهن من جلابیبهن زان بانی صادر غٹی راوار توئی ستار پار شریعت حکم داو ستاکار سر چی تو تنی تنہائی زان سر دخپل خاندان نا نرور نپلار نہ چرتا بل سوک دار زان سن بوزی او پردی الکان زان سرا ولی او بیاوی زما سے زیتے ہو شو زما سر ظلم ہو شو تس بو ظلم نہ کیگی مومن دا پار خدا حق حاصل لے چے کاغذ سن نہ بربند مین امبر زرخ کتا کئی وقل للمؤمنین یغض من ابصارهم تول میڈیا لے گیارا میڈیا پسر اگستلے شمیر تول خلق پسر اگستلے شیر جی ظلم دے زیو زیتے دے او زی پزی بانی تنکی تنکی ما شمان قتلی گی تنکی تنکی ما شمان زنانا زبا کی گی نور غریبانان اگی قتلی گی سوک سن بھائی خاموش خاموشی راشدن پا پاکستان کی دا کنجر و خلکو دے سپورٹ ران دا کنجر و خلکو دیر زیادتی دا ظالمان و خلکو سپورٹ ران دیر زیادتی دن دا غریب مرست کون کی انشت دے پائی بانے ٹول خلق خاموش وارو وارو ما شمان زی پزی بانے وجلے کی گی زی پزی بانے دی اگی سوک تا پوس نکے نچر تا صحابی لارا دیگا صحابی تا منگوی ہو چی بس دا خبر دی دمرا پوچھا تا پسر راغستی چی ہے جی پا مینار پاکستان کی ظلم شہر دی ندی بل تا پوسا موکا کنا لار شال تلک کنا نام ایک زان سال تا ویسا کنا دام خلکو تا وخیوال تا پا میڈیا بانے کنا چی پا دی ظلم ولی خاموشی کی گی اگی تا سوک سر راج دن دا نور خلکو دے نن گندگیر خلق پا دی معاشرہ کی دی روچت خلق دے دا خلق عزتم کئی تاسو پخپلہ نگوری کم سڑے چی بدماش دے کم سڑے غنڈرے قاتل دے دا کودے خلق ٹٹ پاس کی گیا اگر ٹٹ پاس کی گیا او اس خلاب کی بلشے شروع شو نوریم زڑا ورکلا زڑے ورے سکلا یا رجی زمان قومی تڑون دے جی قومی تڑون زمان قوم دے دا قومیت تا سر پارا پالی دلتا ہو دا قومی تڑون تا سر پارا جوڑے تی دا دیر پارا نہ جوڑے چی خلق پا گناہ بانے زڑا ورکے خلق پا ظلم زڑا ورکے چی رجی زمان قوم پا ما پسی را پسی وے ظالمی چطر دی تاؤن کے وے ولا تاؤن علی الاسم والعدوان دا اللہ حکم ٹکراوی قومیت تپریدی دا رسول حکم ٹکراوی دا خپولان دی کئی قومیت تپریدی نن خلق قومونا دا غی دا پارا سے با حالی زلی شروع کری قومیت دا پارا دی دا پارا چیز ما سپورٹ ران دیری او زما روست بیا سب تانا تحصیل لکی وغیرہ دا ظلم دے دا سیاتے دے ورد آمکوی نن نبا عظم دا کوی زما رون را ٹو چنن دل تناستی و چوک چیز ما آواز آوری دا چا سر با دا گناہ پکار کی تعاون نکو نبزو پسی کم یو کس ظلم کڑے دے غیر مجرم دے دا پارا مرست کو
تھا تحصیل پم کو جرگ بم کو سوال زاری منت پم کو لیکن چما تو پتہ چرا سڑے ظالم دے ظلم اکڑے گناہ اکڑے دا عصم برندا کوئی ٹول چھ نب تانے لول ورزو نبول تپوس لورزو نبول جرگا کو چڑتا نبول سوال زاری و منت کو چڑتا تا سگور چرا معاشرہ ٹکی کر ٹکی پخپل معاشرہ ٹکتا.